السلام عليڪم ناظرين، پروگرام اڄ جي ڳالهه ۾ مان آهيان اوهان جي ميزبان سبين ميمڻ. ناظرين، مرڪز سميت چئني صوبن ۾ تقريبن حڪومتون ٺهي چڪيون آهن، سنڌ ۾ به ڪابينا قسم کڻي ورتو آهي پر سنڌ ۾ هن وقت تائين وزيرن کي کاتا الاٽ نه ٿي سگهيا آهن. سنڌ ۾ تعليم، صحت، امن امان ۽ روزگار جو مسئلو گذريل ڪيترن ئي ڏهاڪن کان هلندو پيو اچي پر هن وقت جيڪا سنڌ حڪومت جڙي آهي ان جون پاليسيون سنڌ جي عوام جي لاء ڪهڙيون هونديون، خاص ڪري امن امان جي حوالي سان ڪراچي سميت سڄي سنڌ ۾ امن امان جي صورتحال انتهائي خراب آهي ۽ مرڪز جون پاليسيون صوبن لاء خاص ڪري سنڌ لاء ڪهڙيون هونديون، سنڌ سان انهن جو ڪهڙو تعاون رهندو، مجموعي طور تي ان سڄي صورتحال تي ڳالهائڻ لاء اڄ اسان سان اسٽوڊيو ۾ مهمان موجود آهن محترم زين انصاري صاحب پاڻ نون ليگ جا مرڪزي اڳواڻ به آهن ۽ انهن سان گڏ آهي محترمه شمع مٺياڻي صاحبه پاڻ پي پي جون اڳوڻيون ايم پي آهن. مان اوهان ٻنهي مهمانن کي ڀليڪار چوان ٿي پروگرام ۾. پهلي آپ مجهي بتائين ڪي جو ابي سنڌ حڪومت بن چڪي هي ڪافي دن هو چڪي هين ڪابينا بن چڪي هي قسم لي چڪي هين وزير ليڪن ابي تڪ کاتي جو هي ان ڪو الاٽ نهين ڪيي گئي ڪيسي ڪام چلي گا سنڌ حڪومت ڪا. ديکهي سب سي پهلي سنڌ حڪومت ني هي اپنا سي ايم اور اسپيڪر اور ڊپٽي اسپيڪر ڪيا اور 5 وزرا ني جو سينيئرز ٿي انهون ني حلف اٺايا. ڪيونڪه ايٽينٿ امينڊمينٽ ڪي بعد ڪابينا ڪو ڇوٽا رکنا هي اور ايڊوائزرز ڀي ڪم رکني هين تو بڙي سوچ سمجھ ڪي اور پيپلز پارٽي ني بهت بڙا مينڊيٽ ليا هي سنڌ ۾ اور دوسري پارٽي ني جو اپوزيشن ۾ بيٺني ڪي ليي جا رهي هين ايم ڪيو ايم انهون ني ڪراچي ۾ اپنا مينڊيٽ دکايا هي تو فيصلي بهت سوچ سمجھ ڪي ڪيونڪه جس طرح آپ ني ڪها ڪي ڪراچي ڪا امن و امان بي روزگاري ڪوئي ايسا نهين هي ماشاء الله سنڌ حڪومت گئي اس سي پهلي 5 سال رهه ڪي گئي مين اس ڪي ميمبر ٿي مسلسل 10 سال سي هم رهي 5 سال اپوزيشن مين رهي ٿي جب ارباب ڪا دور ٿا بهت برا حال ٿا سي ايم هائوس ڪي لوگون ني ديوارين ڪودي ٿي اور جعلي ان ڪو نوڪريان the گئي ٿي تو جب هماري حڪومت آئي تو هم ني روزگار ڪي دروازي کولي اور وو ڪوئي تقريبن 11 12 سال ڪي بعد کلي ٿي دروازي تو سنڌ ڪي فيصلي اگر سوچ سمجھ ڪي نهين ڪيي گئي اس سي پهلي اتحادي حڪومت ٿي وزارتين ملي ٿي بهت بڙي ڪيبنيٽ بني ٿي اسي ڪو ديکتي هوئي سب ڪجھ سوچتي سمجھتي ايٽينٿ امينڊمينٽ تو حڪومت چلي گي اور ڪيون نهين چلي گي جهان قائم علي شاهه جيسي سينيئر وزير اعليٰ بيٺا هو جنهون ني ڀٽو صاحب ڪي ساٿ ڪام ڪيا هو جو سنڌ ڪي چپي چپي ڪو جانتي هين جو سنڌ ڪي ايڪ ايڪ فرد ڪو پهچانتي هين سنڌ ڪي نيڊ ڪو سمجهتي هين سنڌ ڌرتي سي انهي ڀي پيار هي جتنا آپ ڪو هوگا مجهي هي زين صاحب ڪو هي انهي ڀي اتنا تو اتني ڪوئي تشويش ناڪ بات نهين هي ڪي ابي تڪ پورٽ فوليوز نهين ملي ملين گي دير آيد درست آيد. ڪتنا ٽائيم چاهيي زين صاحب تهان هن تي ڇا چوندو تو 15 دن ۾ هو جانا چاهيي دوسري اور وزرا ني ڀي ليا هي اور اگر مين جو جهان تڪ آج مين مجهي ڪهني the ڪي مين يي سمجهتي هون ڪي جلد بازي مين جس ڪا جو قابليت هو اگر اسي اس ڪا وهي محڪمه ديا جائي تو سنڌ حڪومت پهلي سي بهتر ڪام ڪري گي ايجوڪيشن مين جس طرح نثار کوڙو سچ ايڪسيلنٽ پرسنٽ ان ڪو سوچ سمجھ ڪي جو جو وزير ديي جا رهي هين اگر سوچ سمجھ ڪي ديي گئي جلد بازي ۾ فيصلا هان لگ يه رها هي ڪسي ڪا ڪوئي انتظار هو رها هي اس ليي جلد بازي نهي هو رهي. مين ڀي ڪيونڪه هم ني پهلي ڀي مفاهميت ڪي سياست ڪي هي اور هم ني ايم ڪيو ايم ڪو 5 سال لي ڪي چلي وو سو بسم الله اگر وو بيٺنا چاهتي هين اپوزيشن ۾ پازيٽولي بيٺي مين سمجهتي هون جمهوريت ڪي بهت بڙي سچائي هي. مفاهمت ڪي سياست ني سنڌ ڪو 5 سال ڪيا ديا اس پي بات ڪرين گي. جمهوريت ڪي ايڪ جمله ڪمپليٽ ڪر لون بهت بڙي سچائي هي ڪي آپ ڪي پاس اپوزيشن هوني چاهيي. مفاهمت ڪي سياست مفاهمت جي سياست سنڌ کي 5 سال ڇا ڏنو ان تي پوء ڳالهائينداسين زين صاحب پهرين اهو ٻڌايو ته توهان نٿا سمجهو جيئن شمع صاحبه ڳالهه ڪئي ته ايڏي تشويش جي ڳڻتي جوڳي ڳالهه ڪونهي ڪا سوچ سوچي سمجهي جيڪو آهي سو سي ايم صاحب به جيڪو آهي سو فيصلو ڪندو توهان سمجهو ٿا ته سنڌ کي ڇڏي ڏجي بنا کاتن جي وزير ائين هلن يا سنڌ جي ڪنڊيشن آهي هن وقت جيڪا مسئلا آهن مجموعي طور تي سڄي سنڌ ۾ اڃا هن ۾ وڌيڪ ٽائيم يا وڌيڪ سوچ جو وقت سوچ ۾ وڃائجي وقت. سڀني مسئلو آهي ته شمع جي مان وڌيڪ احترام ڪندو آهيان ۽ هيء تمام پراڻي ڪارڪن آهي پيپلز پارٽيء جي ۽ اسان سان اي آر ڊي ۾ گڏ رهي آهي پر مان جو مان سمجهان ٿو ته جاتي غلطي ڪندي ان کي نشاندهي ڪرڻي پوندي چاهي هن سنڌ ۾ اسان اپوزيشن ۾ ويٺا آهيون. جي. محترمه چيو ته ارڙهين ترميم اچي وئي آهي اسان پنهنجي ڪيبنيٽ گهٽ ٿا رکون. ها. بابا ارڙهين ترميم ته پهرين هي جيڪا توهان جي گورنمينٽ آئي ان ۾ وچ ۾ ارڙهين ترميم آئي پوء به توهان خبر ناهي ڪاٿون ڪاٿون مايون گهرائي ڪهڙي قسم جي مايون مون کي سمجهه ۾ نه پيو اچي جنهن کي سياست جي سينس جي به خبر ڪانه هئي انهن کي به ايڊوائيزر ڪري ٻيو انهن کي فوليا به نه ڏنو. ايڊوائيزر سسٽم هلندا. اهو سڄو هنن جي جيڪو پراڻي ڪارڪردگي آهي. سائين ڪامل علي شاهه منهنجي ضلعي سان تعلق رکي ٿو، تمام سٺو ماڻهو آهي، عمر رسيده ماڻهو آهي، پر جيڪا انهي 5 سال پراڻي ڪارڪردگي ڏيکاري، اها هاڻي به اها ڏيکاري. پيپلز پارٽي جي ڪارڪردگي اها حالت آهي ته نواب مساڻ شاهه صاحب، سنڌ آهي، سنڌ ننڍڙو هاڻي ٽڪرو ٿي ويو آهي. ڪڏهن ته سنڌ جيڪا هئي ڪراچي کان ڪشمير تائين هئي، پوء ٿوري گهٽ به گهٽ به گهٽي ملتان ٿي، هاڻي ته اوٻاوڙي تي پهتي آهي. اسان سڀني کي هڪ ٻئي کي سٺي طرح سڃاڻيون ٿا. اهو نواب اها هاڻي ٻڌايان ٿو وڃي ڪارڪردگي هاڻي جيڪا اڃا ته اڃا انهن کي کوليا به نه ٿيا ته نواب صاحب، نواب وساڻ صاحب جيڪو آهي نه ڪورٽ مان ڀڄي ويو. ڪورٽ ان جي ضمانت نه کنئي، ڪورٽ ۾ هليو ويو، ڪو پڇڻ وارو ڪونه، اڄ ڏينهن تائين گرفتار نه ٿي چڪو آهي. هتي ته ڪورٽن جا به ڌڄيون اڙائن ٿا. هتي پيپلز پارٽي جيڪو آهي ڪو به ڪم ڪانه، پهرين ڪانه ڪيو اٿئي، هاڻي ڇا ڪندي؟ هاڻي هڪڙي پارٽي آهي جيڪي چون ته شيما صاحب چيو ته اسان کي مينڊيٽ مليو آهي. مان کي مينڊيٽ ته نٿو ڳالهايان، بلڪل مليو آهي، ڪهڙي نموني سان مليو آهي، پر سنڌي ماڻهن هنن کي مينڊيٽ ڪونه ڏنو آهي. ڪنهن ڏنو آهي؟ ڪيئن مليو آهي مينڊيٽ؟ هڪ ٿيندي آهي چوري، ته گهر ۾ ماڻهو گهريو، ڪنهن جي صندوق کڻي ويو، ڪنهن جي بيگ کڻي ويو. هڪ ٿيندو آهي ڌاڙو، ته بابا اهو چوري نه ٿيندي آهي، چوري ته ڀت ٽپي ٿيندي آهي. هن در ڀڳا، در ڀڳي زبردستي ڪري ماڻهن کي، جيڪي ايجنٽ ويٺا مخالف ڌر جا، انهن کي ڀڄايون، اچي اتي ٻاهر فائرنگ ڪيون، ڪليڪشن جا بسٽ هلايون، جيڪي ماڻهو لائن ۾ لڳا پيا اهي ڀڄي ويا، پوء اچي ٺپا هنيو. اهو ٿيندو آهي ڌاڙو. ته هنن سنڌي ماڻهوء جي مينڊيٽ سان ڌاڙو هنيو آهي. سنڌي ماڻهن هنن کي ووٽ نه ڏنو آهي. اڄ به جيڪڏهن سنڌي ماڻهو هن کي ووٽ ڏنو هجي ها نه سڀني، ته مان چوان ته هي وڃن نه هوڏي، هي وڃن، هنن کي گلن جون ورکائون ٿين، هنن کي پڳان ٻڌرائن، هنن کي ٽوپ پارائن، هنن کي ٿين. پر اڄ ڏينهن تائين به ڪو منهنجي خيال ۾ قومي اسيمبلي جو ميمبر يا صوبائي اسيمبلي جو ميمبر پنهنجي حلقي ۾ نه وڃي سگهيو آهي. اليڪشن کان پهرين ڇا حالت هئي اها توهان کي خبر آهي. توهان جي ٽي وي تي هر ٽي وي چينل تي اچن پيون ته انهن کي ڪهڙا ڪنهن کي انڊا پيا لڳن ته ڪنهن کي ڇيڻا پيا لڳن ته ڪنهن کي ڪمرن ۾ بند پيا ڪن. ماڻهو انهن کان تمام متنفر ٿي چڪا آهن. نوڪرين جي ڳالهه ٿي، نوڪريون مليون، تمام سٺيون مليون، بهتر ٿيو، خوش پيا ٿيون ته سنڌي ماڻهن کي نوڪريون مليون. نوڪرين جو طريقو خبر ڪهڙو هو؟ ڪمپيوٽر لڳا پيا هوندا هيا، ڪوڙا ڪاغذ، ڪوڙ، ڪوڙيون، ڪوڙيون صحيحون، ڪوڙو سسٽم ڪري انهن کي ڏيڻو. هاڻي انهن کي 6 مهينن ته نوڪريون ڪونه مليون آهن ۽ 5 لک، 4 لک، 10 لک، 15 لک، 20 لکن تي ريٽ هليو. هاڻي اهي ماڻهو سچ ٿو ٻڌايانو ته اسان ڏي اچن ٿا، روئن ٿا، انهن جون امڙيون، انهن جون ڀينريون اچن ٿيون، اسان جون مائر ڀينرن، اهي چون ٿيون زين صاحب خدا جي واسطي اسان جي ڪا ٻاهر ڪيو ته اسان کان هنن ظالمن 5 لک ورتا، ڪنهن 3 لک ورتا، ڪنهن 4 لک به ڳالهيون ٿا ڪن، پر اسان کي چوٿون مهينو ٿيو، اسان ته پنهنجي گهر جا مينهون به وڪيون سي، سامان وڪيون سي، پنهنجون واليون ڪنن جون وڪيون سي، اسان هنن کي چيوسي ته ڀلا ڪم از ڪم نوڪري ملندي، ڪو سلسلو گورنمينٽ جو هلندو، پر نه اها نوڪري جا هي آرڊر ته پيا آهن، ڀئي وڃ کڻي ٿا وڃو، چئبو آهي هي آرڊر ڪوڙو آهي، ٽريزري ۾ ٿا کڻي وڃو، پگهار ڏيو، ڪا ڳالهه ڪانهي. هي جڏهن حڪمران اهڙيون حرڪتون ڪندا ۽ پوء چوندا ته اسان مينڊيٽ ورتو آهي، پوء ته افسوس جي ڳالهه آهي. هنن ماڻهن ۾ ڪهڙو يقين رکي سگهجي ٿو؟ جيڪي ماڻهو ماضيء مان سبق نه سکندا، اهي مستقبل لاء ڇا سوچيندا؟ شمع اسان تمام اي ون ورڪر آهي، ليڊي آهي، ته هن سان ڇا ڪيون؟ هن کي هيء جيڪو حال ان اها جيڪا ليڊيز تي آئي سيٽن تي اچي پئي، هن کي قومي اسيمبلي جو ڍونسو ڏنو ته قومي اسيمبلي جو ميمبر ٿا ڪيون. الاء ڪهڙيون لسٽون اچي ويون، هن نالو هيو پر اهي هن نالو پوء اچي هليو، هاڻي اهو نه چوي ته پاڻ ڄاڻ. اچھا مفاهمت ڪي پاليسي، مفاهمت ڪي آپ مين زين صاحب ڪي بهت عزت ڪرتي هون ڪيونڪه ٽرو پوليٽيڪل ورڪر ڪي پاڪستان ڪو بڙي شديد ضرورت هي اور ان جيسي لوگ سرمايه هين سندھ ڪي ليي ڀي ڪسي ڀي پارٽي سي بلونگ ليا ڪي ٽرو هي يس ڪسي ڀي پارٽي سي ڪرتي هو مين پيپلز پارٽي سي ڪرون يا يي مسلم ليگ نون سي هون ليڪن پوليٽيڪل ورڪر ڪي پهچان اور پوليٽيڪل ورڪر ڪا ليڪن جو زين صاحب ني ابھي دو تين باتين ڪهي مين بهت احترام ڪي ساٿ اس ڪي وضاحت ڪرون گي ڪي مينڊيٽ نهين هي اگر مين چلي جائون يهي بات لي ڪي سيدھي پنجاب ڪي طرف ڪي پنجاب مين ڪيا ايسا هو سڪتا هي ڪي پاڪستان پيپلز پارٽي جو اتني بڙي وفاق ڪي پارٽي رهي هي هميشه سي رهي هي اور پيپلز پارٽي هي ني پهچان the هي ڪي ووٽ ڪيا هوتا هي اور عوام طاقت ڪيا هي. भुट्टो साहब का ये नारा ड्राइंग रूम से निकाला गया। किसी एक छोटे से घर में बैठ के सियासत नहीं हुई थी, वो एक सिस्टम के तहत आए थे। उन्होंने अपनी जागीरें छोड़ के उन्होंने अवाम में आके और उन्होंने शहादतें दी, उन्होंने अपने सर कटवाए। तो अगर मैं ये मैंडेट ले जाऊं कि पंजाब की तरफ, पंजाब में पहले भी हुकूमत थी, पंजाब में इस तरह का मैंडेट मिला कि लोगों को अपने घर की, कि ऐसा कभी नहीं होता है, ऐसा नहीं, वहाँ भी ठप्पे लगे हैं। हमने नतीजे, हमने मान लिया, हम एक्सेप्ट कर रहे हैं पार्लियामेंट को, सदर साहब ने एक्सेप्ट किया पार्लियामेंट को, वहाँ पर उन्होंने कल खिताब भी किया, लेकिन जो कुछ हुआ है वो नज़र आ रहा है। अगर यही बात सिंध के लिए कही जा रही है तो सिंध की धरती इतनी सच्ची है और इतना छोटा है, पंजाब तो बहुत बड़ा है, और उनको प्राइम मिनिस्टर बनाना था, बनना था, डिसाइडेड था, तो इतना बड़ा दिया गया कि एक पार्टी जो वफाक की पार्टी रही और जिसके लिए मोहतरमा बेनज़ीर भुट्टो साहिबा ने सिंध से निकल के पंजाब में जाके वहाँ पंजाब की सीट भी जीती जाती थी। पीपल्स पार्टी में कोई पंजाब से आके सिंध की सीट तो मुझे जीत के दिखा दे, सिंध की सीट सिंधी ही जीत के दिखाएगा। पंजाब से अगर कोई आके सिंध की सीट, लेकिन यहाँ से मोहतरमा बेनज़ीर भुट्टो साहिबा भी गई, भुट्टो साहब भी गए, तो ये मैंडेट की बात बहुत माजरत के साथ में बिल्कुल कि ये कहना कि ठप्पे लगे सिंध में, इन सब कुछ के बावजूद कि यहाँ पर अमन व अमान नहीं था, कराची में टारगेट किलिंग हो रही थी, उसमें जो हाथ शामिल हैं वो सबको पता है, उसका जो निज़ाम बिगाड़ा जा रहा था वो सबको पता है। इस सब कुछ के बावजूद सिंध हुकूमत ने काम किया। कभी ये बातें आई बहुत कि नौकरियां बिकी और 5 लाख और लड़कियों की चूड़ियां और बालियां, कहीं से कोई कभी प्रूफ नहीं मिला। मैंने कहा कि जी अगर नौकरी बिक रही है आप मुझे दो, मैं आपको दिला दूंगी। तो फिर सामने से जवाब आता है नहीं हमें तो कोई और शख्स कह रहा था कि आपको पैसे दे नौकरी, हमने मैंने दी है नौकरियां, मुझे दी गई थी। हमारे वर्कर्स जो 11-11, 12-12 साल से नौकरियों के लिए बैठे हुए थे, जिन्हें सिर्फ इस बात की सज़ा मिल रही थी कि वो भुट्टो साहब के और बेनज़ीर के चाहने वाले थे, तो इन्हें नौकरियां, उन्हें हमने दी नौकरियां घर पे। और पीपल्स पार्टी ने काम किया, दिखाया, अपने हलकों में गए, हार्डशिप ज़रूर बर्दाश्त की और पीपल्स पार्टी को इतना बड़ा मैंडेट मिला। पीपल्स पार्टी ने अपने 5 साल हुकूमत में क्या क्या काम किया? तालीम की सूरत हाल आप देखें, सेहत के हवाले से देखें, लोगों को पीने का साफ पानी नहीं है, सड़कें नहीं बने हुए, स्कूल नहीं हैं देहातों में। आप देखें एक जगह 3-3 स्कूल हैं तो कई कई मील तक स्कूल नहीं बने हुए होंगे। तो क्या कारकर्दगी? अमन अमान के हवाले से आप देखें, कराची में पिछले 5 सालों में 11,500 से जायद लोग टारगेट किलिंग में मारे गए हैं। देखें जो कराची के अमन व अमान की और हमने जो 5 साल में हुकूमत की वो अकेली पीपल्स पार्टी ने नहीं की है। आज जो हमारे साथ अपोजिशन में जाने के लिए अभी उन्होंने डिसाइड नहीं किया है कि वो क्या फैसला होगा उनका, और हम उस डिबेट में जाना भी नहीं चाहते हैं। जो लोग पार्लियामेंट में बैठे हैं, पार्टी की लीडरशिप बैठी है, वो फैसला करेगी। लेकिन हुकूमत तो आपकी थी, मरकज में भी पीपल्स पार्टी की हुकूमत थी। सिर्फ हम अकेले नहीं थे, हमारे साथ AMP भी थी, उनके वजीर भी थे हमारे साथ, पीपल्स पार्टी भी थी और मुत्तहिदा कौमी मूवमेंट भी थी हमारे साथ, जो कराची की मैंडेट का दावा करते हैं, जो सच्चाई दिखाते हैं, जो एक हकीकत है। तो इस सब कुछ के जिम्मेदार, और अल्ताफ़ हुसैन ने तो बड़े वाज़ेह अल्फाज में कहा था कि यहाँ पर तालिबान आ रहे हैं, तो फिर मेरा ख्याल है कि हम खैबर पख्तूनख्वा का भी जिक्र करें कि वहाँ पर अमन व अमान क्यों ख़राब हुआ। यहाँ तो मुझे एक अगर छोटे से बच्चे का भी जानी नुकसान होता है, किसी की ज़िंदगी जाती है, वहाँ तो इफ्तिखार हुसैन लेके और वो जो आपके हमारे वज़ीर थे उनके भाई को टारगेट किलिंग की गई, लेकिन उन्होंने हिम्मत नहीं मारी। तो कराची से ज़्यादा खैबर पख्तूनख्वा के हालात ख़राब हैं, वहाँ इलेक्शन भी हुए, दूसरी जमात को मैंडेट भी मिल गया, वहाँ पर दोबारा हुकूमत बन, वहाँ पर वज़ीर आला बन गया। अब आप ये लम्हा फिक्रिया है इस पॉलिटिकल सिनेरियो के लिए कि ये हो क्या रहा है। क्या सिर्फ पंजाब हर जगह रूल करना चाह रहा है कि वजीर बन गए? अच्छा, ऐसा नहीं होता है कि एक पार्टी सारी पार्टियों को दबा के हर जगह। बहुत मोहतरम है, आ गए हमारे प्राइम मिनिस्टर हैं, पूरी कौम को प्राइम मिनिस्टर का नाम बड़ी इज्जत से लेना चाहिए कि नवाज शरीफ साहब प्राइम मिनिस्टर बन गए, लेकिन क्या साबित करना चाह रहा है? अच्छा, आपने कहा कि बहुत सारी जमातें हमारे साथ इत्तेहादी थी, लेकिन फिर भी कारकर्दगी क्यों जीरो रही या इतनी अच्छी नहीं रही? जीरो नहीं रही। अगर जीरो होती तो फिर जिस तरह हमें पंजाब से निकाल दिया गया या इस तरह हमें यहाँ से भी निकाल दिया जाता। आप ये कहना चाहती हैं कि जितना आप इस जुर्म में शरीक हैं, कराची के 11,500, कराची में 11,500 लोग मारे गए, तो दूसरी पार्टियां भी उतनी शरीक हैं। Take your word back कि जुर्म। ये वो नादीदा हाथ है। जिम्मेदारी आयद होती है इतने सारे लोगों कराची जो है ना, सिर्फ लफ्ज कराची नहीं है, वो सिंध को रिप्रेजेंट करता है। सिंध का पूरा सिंध उसमें काउंट होता है और कराची से लेके कश्मीर तक की बात होती है। खैरपुर में भी हो रहा है, शिकारपुर भी शामिल है, खैरपुर भी शामिल है, लाड़काना भी शामिल है, पूरा सिंध शामिल है। हाँ। तो हालात कराची के इसलिए बिगाड़े जाते हैं कि Karachi is a mini Pakistan. यहाँ पर जिस वक्त एक हड़ताल कॉल कर दी जाती है या किसी के चाहने वालों में की अगर किसी के हो जाती है कि कोई किसी पार्टी का वर्कर भी है, तो पूरा पाकिस्तान की इकोनॉमी बैठ जाती है। कराची से लेके और पंजाब तक अफेक्ट होता है, सिर्फ कराची नहीं। तो आप ये बता दीजिए, ये तो एक प्री प्लान होती है बात। कराची का ना हम लोग खराब करते हैं हालात, ना मुत्तहिदा हालात खराब करती है। कौन करता है, कौन जिम्मेदार जो पूरे पाकिस्तान के दुश्मन है, जिनको वाज़ेह तौर पे कहा कि तालिबान कराची में आ चुके हैं, जिन्होंने इलेक्शन के लिए, आप ये मुझे बताएं, हमारे बड़े जलसे हुए नहीं, हमारी लीडरशिप को थ्रेट थी। हम इस दफा 2007 में हमने मोहतरमा बेनजीर भुट्टो साहिबा को खोया। ब्रेक का टाइम हुआ है, ब्रेक के बाद कंटिन्यू करते हैं। नाज़रीन, वक्त हुआ है ब्रेक जो, वठूं था ब्रेक। Welcome back नाज़रीन। ज़ैन साहब, तव्हां छा चवंदो, ब्रेक ते वञण खां अॻु में अमन अमान जे हवाले सां ॻाल्हि हले पई त शमा साहिबा जो त सभई पार्टियूं जेके आहिनि इतिहादी हुयूं, सिर्फ़ पीपल्स पार्टी अकेले सिर्फ़ हुकूमत न पई कई। छा सभिनी पार्टियुनि ते इहा ज़िम्मेदारी आए थिए पई गुज़िरियल 5 सालनि में जेका ख़राब कारकर्दगी रही अमन अमान जे हवाले सां, रोज़गार जे हवाले सां, सिहत जे हवाले सां, तालीम जे हवाले सां, सभिनी पार्टियुनि जो जेको मर्कज़ आहे उहो कराची ई रहे थो, सिंध रहे थो। पोइ केतिरनि ॾहाकनि खां जेके सिंध ते हुकूमतूं कंदियूं ईंदियूं रहियूं आहिनि त इन्हनि सभिनी पार्टियुनि में हुकूमतनि में कॾहिं बि सिंध जा मसइला हल न थी सघिया। फोकस बि मसइलनि ते रहियो, मसइला हल न थी सघिया, सूरत हाल वेतर ख़राब थींदी वई। तव्हां हिन जो ज़िम्मेदार कंहिंखे था सम्झो? पीपल्स पार्टी खे, छाकाणि त पीपल्स पार्टी ते वॾी में वॾी पार्टी, हिननि खे तमामु 95 मुंहिंजे ख़्याल में एम पी आहे हिननि जा जी। हिन खे कंहिं सां मुफ़ाहमत जी ज़रूरत कान्हे। मुफ़ाहमत ऐं बेग़ैरतीअ में वार जेतिरो तफ़ावत हूंदो आहे। वॾा फ़लासफ़र चई विया आहिनि, मुफ़ाहमत ऐं बेग़ैरतीअ में वार जेतिरो फ़र्क़ु हूंदो आहे। सवाल त हे, हाणे ही त हो हुन ते था हणनि, हे हुन ते था हणनि। चनि नानी पचाइण वारी ॾोटा खाइण वारो हुया, ॿिए कंहिंखे ग़रीब खे त मिलियो कुझु कोन। स्कूल 7000 जंहिं सूबे में स्कूल बंदि हुजनि, मलेर जहिड़े ज़िले में जो कराचीअ जो दिलि आहे, कराची आहे, कराची डिवीज़न में अचे थो, उन में जेकॾहिं सिर्फ़ 1000 स्कूल बंदि हुजनि, इस्पतालूं खुलियूं पयूं आहिनि, इस्पतालनि में डॉक्टर न आहिनि, दवाऊं न आहिनि, हे कराची मलेर केरु ज़िम्मेदार आहे? एम क्यू ज़िम्मेदार, एएनपी ज़िम्मेदार। सेहत का महकमा किसके पास था? देखिए ना, डॉक्टर सगीर को हमने फ्री हैंड दिया। आप थोड़ा सा ये भी जरा सा सोचिए कि हमने किसको दिया हुआ था। बिल्कुल बिल्कुल, आप तो माननीय सियासतदान हैं, आपने जो फरमाया पंजाब पर, मैं उसको मैं खुद उस पर आ रहा हूँ। सवाल ये पैदा होता है कि चीफ मिनिस्टर कौन है? वहाँ का मिनिस्टर है, मलिर का मिनिस्टर हुआ साजिद जोखियो साहब मिनिस्टर था, वो मलिर से जीता हुआ था, मिनिस्टर हुआ, उसकी जुबान नहीं थी, चीफ मिनिस्टर को नहीं कह सकता था, वजीर नहीं कह सकता है वजीर को कि यार हमारे 50 बिस्तरों के हॉस्पिटल है, आप मेरी दावत खाएं, आप मेरी बहन है, कभी मेरे पास आए दावत खाएं, आप अपनी पार्टी के काम तो देखो क्या हुआ है। खुदा गवाह है कि आंसू निकल आते हैं लोगों को, वहाँ गुर्बत को देखते हैं, वहाँ लोगों की हालत को देखते हैं। गवर्नमेंट ये कह, गवर्नमेंट आपकी सेम, आपका आप जिम्मेदार होंगे ना। अभी प्राइम मिनिस्टर है नवाज शरीफ साहब, अगर गलत काम करेगा तो वो जिम्मेदार है, prime minister is prime minister, he is responsible for government. सवाल ये पैदा होता है, अब जैसे आपने कहा कि हाँ पंजाब में हमने कब कहा कि हमारे सारे MNA जो है दूध के धुले हुए हैं? नहीं, कहीं हुआ होगा 5% हुई होगी धांधली, 10% हुई होगी धांधली, हुई हुई, हम नहीं कहते कि नहीं हुई है, लेकिन यहाँ तो डाका पड़ गया ना सारा। एक धांधली और डाके में फर्क होना चाहिए, फर्क करें। हम तो ओपन कहते हैं, सियासी वर्कर है, हम किसी गुलाम नहीं है, किसी शख्सियत परस्त नहीं है, हम उसूलों के परस्त के वाले लोग हैं, उसूलों की बात करते हैं। मानना चाहिए हकीकत से। वो किसी शायर ने सिंधी में चयो ना, जेके हकीकत का भजन था, जे उन्हनि माण्हुनि खे छा चइजे, ये हकीकत का भजन था। पार्टी पंहिंजी जॻह ते आहे, पार्टी हुजणु खपे, पर पार्टी ग़लति कमु थी करे। जेकॾहिं असां ऐं तव्हां पंहिंजी पार्टियुनि खे न चवंदासीं त हीउ ग़लति कमु था कयो तव्हां, हे सही कमु थियणु खपनि, त तेसि ताईं पार्टियूं बि कोन सुधरंदियूं। पीपल्स पार्टी जी 5 सालनि जी मुफ़ाहिमत वारी जेका सियासत हुई, उन सिंध खे छा ॾिनो? कुझु कोन ॾिनो, तबाह बर्बाद करे छॾियईं सिंध खे, सिंध खे धाड़ेल ॾिनो, सिंध खे दहशतगर्द ॾिनो। हाणे तालिबान, हाणे लियारीअ में छा थो थिए? لياري ۾ ڪهڙا طالبان آهن جيڪي وڙهن ٿا؟ ڪي ته ڪلهه به 11 ماڻهو ماري ڇڏيو، ڇا ٿو ٿئي؟ ڪو ڪنٽرول ڪونهي، پوليس ڀڄي وئي، رينجرس اتي ڪائي ڪانهي ڪا، پاڻ ۾ دوبڪ ڌڪ ۾ پيا بندوقون هڻن. هي ملڪ آهي، هي صوبو آهي، هي دارالحڪومت آهي، سنڌ دارالحڪومت آهي. ڪو پڇڻ وارو ڪونهي، ڪو جهلڻ وارو ڪونهي، ڪو ڳالهائڻ وارو ڪونهي. هو ٿا چون ته ڀائي قائم علي شاهه ڇو ويو، هو ٿا چون ته فلاڻ، الائي هڪ ٻئي تي مٿو الزام هنيون ويٺا آهن. ڀائي ڪو ترقيء جي ڳالهه ڪيو، ڪنهن افهام تفهيم جي ڳالهه ڪيو، ڪا توهان عوام جي ڳالهه ڪيو، عوام جي سڌاري جي ڳالهه ڪيو، صحت جي ڳالهه ڪيو، لا اينڊ آرڊر سچوئيشن جي ڳالهه ڪيو. سنڌ ۾ حالت اها آهي ته ڌاڙيل گهمندا ٿا وتن، ڪو ان کي جهٻڻ وارو ڪونهي، رات جو ماڻهو سفر نٿو ڪري سگهي. توهان وڃو سيوهڻ وڃو، سيوهڻ کان اڳتي ٿورو هيئن ته لڙي پئو، توهان کي خبر پئجي وڃي. سيوهڻ ۾ ماڻهو اهو ڪهڙو آهي جو سن کان اڳتي ايندو ته ماڻهن جون اتي جون بسيون ٿيون لٽجن، گاڏيون ٿيون لٽجن، ماڻهو اغوا ٿا ٿين، ڪو ٿيڻ وارو ڪونهي ڪو. ايف I R داخل ڪرڻ وارو ڪونهي. رڙيون ٿا ماڻهو ڪن ته سائين ايف I R داخل ڪيو، سائين ماڻهو کڄي ويا ڪيئن ڀاء اهي ته روز کڄندا آهن، نئين ڪهڙي ڳالهه آهي. هي سنڌ سان هن حالت ڪئي. اچھا اگر لياري ڪي حوالي سي بات ڪي جائي تو گذشته اگر 5 سال ديکهي جائين پھر تو ڀي لياري ھي مرڪز رھا آپريشن ڪي حوالي سي ابھي ڀي جو لياري ۾ گذشته تين چار دنون سي صورتحال اتني سنگين ھي لگ لگتا نھين ھي ڪي لياري ڪراچي ڪا ھي ايڪ حصه ھي ميدان جنگ بنا ھوا ھي حڪومت ڪي طرف سي ايسي ڪوئي واضح پاليسي ڪوئي بيان ڪوئي حڪمت عملي ابھي تڪ سامني نھين آئي اگر ٽارگيٽ ڪلرز ڪي بات ھوتي ھي ڀتا خوري ڪي بات ھوتي ھي تو ڪيا ساري مجرم لياري ۾ ئي پناهه گير هين، لياري ۾ ئي پناهه ليئي هوئي هين، پورا ڪراچي پورا ڪراچي بلڪل صاف هي اس ۾ ڪجهه به نهين هي. اس کا مطلب هي ڪي بڙا ٿاٽ فل سوال ڪيا هي آپ ني يي ڪي صرف ڪيا لياري ڪيونڪه پوري ڪراچي ۾ ڪرمنل ايڪٽيوٽيز هوتي هين ٺيڪ هي اس ۾ چاهي آپ نيو ڪراچي لي لي گوڌرا لي لي اس ۾ نارٿ ڪراچي لي لي سرجاني ٽائون لي لي. ڪهان جرائم پيشه تو هر جگه هوتي لياقت آباد لي لي ان سب جرائم پيشه لوگون ني اگر جاڪي لياري ۾ پناه لي هي تو وو لياري تو پيپلز پارٽي کا گهر رها هي هي ڀٽو صاحب کا رهي گا وهان فيصله ضمير کا هوتا هي لياري ڪي پيڇي ايڪ بات لگا the گئي هي ڪي صرف امن ڪميٽي امن ڪميٽي وهان ساري پوري شهر ڪي دهشت گرد آپس ۾ بات چيت ڪر ڪي اغوا هوگا اور سيڌا لياري جائي گا. ڪيونڪه لياري انڊر ڊيولپ رها هميشه اور اب لياري ڪو پرپزلي ايڪ وو مرڪز بنا ديا گيا هي ڪي وهان ڇپا ديا جائي اور ڪيون ڪسي جگه ڪا ڪهين حيرت هوتي هي آپ ڀي ديکتي هونگي ڪي نيو ڪراچي ڪا نام ڪيون نهين آ جاتا هي گودرا ڪا نام ڪيون نهين آ جاتا هي سرجاني ٽائون ڪي ايڪٽيوٽيز ڪيون ڪيونڪه وهان ڪيا جرائم نهين هوتي وهان پر ڪيا مافيا ڪي لوگ نهين هي وهان ڪيا ڊرگ مافيا نهين هي وهان ڪيا لوگون ڪو لي جا ڪي نهين ڇپايا جاتا هي پھر فري هينڊ ديا رينجرز ڪو ڪها ڪي اگر وهان دهشت گرد ڇپي هوئي هين تو هو رها هي ظاهر هي وهان ڪي شهري معصوم هين وو ان وو تو افيڪٽيڊ هونگي نا ڪي چيل چوڪ ڪي بعد آپ اندر هي نهين جا سڪتي هين آپ اندر ان لوگون ڪا ڪيا قصور هي ان ڪا صرف يه قصور هي ڪي وو وهان ڪي لوڪل بلوچيز هين وو وهان پر رهتي هين اس ڪو ڪنٽرول ڪرني ڪي ڪوشش ڪي جا رهي هي پڇلي 5 سال ۾ ڀي ڪي گئي اگر ڪسي ڀي جماعت ڪي طرف سي ڪڀي ڀي ڪوئي ڊمانڊ آئي ڪي لياري ۾ جرائم ڪب روڪا گيا پوليس ڪي نفري ڀي وهان جاتي هي رينجرز ڀي جاتي هين باقي بچي فوج تو ميرا خيال هي ڪي سنڌ حڪومت ڪي پاس اتنا ڪنٽرول هي ڪي وو اپني علاقون ڪو سنڀال سڪتي هي ايڪ بات مين بهت اس ڪي ساٿ ڪي هم ذمه داري ڪسي پي نهين ڊال رهي هين هان هم ني مفاهميت ڪي سياست ڪي اور اگر هم ني ڪي تو يي جمهوريت هم نهين چاهتي ٿي ڪي جمهوريت ڪو ڊي ريل ڪيا جائي. ڪيونڪه بهت سي هاٿ هوتي هين جو ڊي ريل ڪرني ڪي ليي تيار بيٺي هوئي هوتي هين اور اب جو حڪومتين آئي هين يي ڀي چلتي رهي پيپلز پارٽي ڪا سب سي بڙا اور هم ني شارٽ ٽرم ڪوئي پاليسي سنڌ مين نهين the اگر ٿر ڪول پي هم ني بات ڪي هم ني هاري عورتون ڪو زمينين the هم ني ايجوڪيشن پاليسي the peoples party ني جابس پي بات ڪر لينا اسڪولون پي بهت برا حال رها. وهان پر پڪڙي ڀي گئي اسڪول ان ڪو دوباره کلوايا ڀي گيا هيلٿ ڊپارٽمينٽ ڪو سي ايم صاحب هي ان ڪي اٿارٽي هي انهون ني وهان پر اينٽي ڪرپشن ڪي لوگون ني ڀي ڇاپي بلڊ بينڪس ڪو ڀي پڪڙا گيا هاسپيٽلز ۾ ڀي ليڪن جو هم ني لانگ ٽرم the هي ڪيا ڪيا خيرپور اور اس ڪي جو ميرپور خاص سي جو جاتا هي وو روڊ نهين بنا ڪي ديا ڪيا هم ني سڙڪين نهين بنائي نظر آ رها هي لوگون ڪو ٽريولنگ ڪرتي هين آپ ڪو اور مجهي ڀي نظر آتا هي ڪيا هم ني هيلٿ پاليسي نهين the ڪيا هم ني هاري عورتون ڪو زمينين نهين the ڪيا هم ني ايجوڪي هم ني سب ڪجهه ڪيا هي اور اب ٿر ڪو اور سنڌ ڌرتي بڙي فرٽائل هي بهت پياري هي پهچان هي پاڪستان ڪي. इसको इन छोटे कमेंट्स से ख़त्म नहीं कर सकता है। हारी औरतों की आप बात कर रही हैं, मैंने इस पे एक रिपोर्ट भी बनाई थी। हारी औरतों के जो ज़मीनें थी किसी और के नाम थी और जो हारी औरतें थी उनका सिर्फ खानापुरी की वजह से उनका नाम था। उसके अलावा जब वो अपनी ज़मीन पे जाती तो ज़मींदार उनको डरा धमका के वहाँ ज़मीनों से भगा देते थे। उसके बाद कई हारी औरतों के केसेस जो थे वो कोर्ट में थे। अगर आप मफाहमत की बात कर रही हैं तो अगर अब मफाहमत 5 साल इतनी कामयाब रही तो अभी अब क्यों MQM ने आपके साथ मफाहमत नहीं रखी? बेसिकली की गई थी जमहूरियत के लिए कि किसी किस्म का भी कोई हड़तालें और एक डेड लॉक लग जाता है, कराची को बिल्कुल डेड कर दिया जाता है, एक दिन के लिए भी किया जाता है। और फिर सबसे बड़ी बात यह आती थी कि हर जमात का मैंडेट है, असेंबलियों में बैठते हैं तो उनके साथ अगर और सब तैयार थे, कोई अपोजिशन में जाने के लिए तैयार नहीं था। मुस्लिम लीग फंक्शनल ने क्या रोल प्ले किया, एक टिकट में दो दो मजे, कभी आप अपोजिशन में जा रहे हैं, कभी आप हुकूमत में आके बैठ रहे हैं, ये क्या तरीका है? एक दफा डिसाइड कर लो आप। हमने भी फाके किए हैं, हमारी पार्टी ने भी हार्डशिप देखी है अपोजिशन के वक्त, हमने भी बहुत बुरा वक्त देखा है, लेकिन हमने लेके दिया तो फंक्शनल अपोजिशन में जाने के लिए तैयार नहीं। ये अब मैं उन खवातीन के नाम नहीं लेना चाहती हूँ जो आई, जो बैठी, उनके हस्बैंड्स को हमने नौकरियां दी हैं, उनके भाइयों को हमने रोजगार प्रोवाइड करके दिए हैं। आप अपोजिशन में नारा लगाती हो असेंबली में बैठ के अपोजिशन का और फायदा लेती रही आप 5 साल हुकूमत है, उसके बाद मुत्तहिदा रही, सबको नजर आता रहा। जब उनके किसी इशू पे बात होती थी वो अपोजिशन का रोल प्ले करते थे, जब मफामियत की बात आई। लेकिन इसका सबसे बड़ा फ़ायदा ये हुआ कि 5 साल पूरे हुए, इलेक्शन हुए और इतने डिसेंटली डिलीवर हुई है पब्लिक रिप्रेजेंटेटिव को। सबको इतराज़ात हैं इलेक्शन पे, सबके। अच्छा, पीपल्स पार्टी की जो इत्तेहादी जमातें थी उस वक्त अपोजिशन में बैठी हैं, तो पीपल्स पार्टी अकेले सिर क्या डिलीवर कर पाएगी? पीपल्स पार्टी बहुत बड़ा मैंडेट लेके आई है, बहुत अच्छी तरह। जब आप अकेले होते हैं और आपके पास स्ट्रांग अपोजिशन होती है, उससे ज्यादा बेहतर तरीके से काम कर सकती है। बाकी पार्टी की लीडरशिप का फैसला होगा। बिलावल भुट्टो जरदारी हैं, आसिफ अली जरदारी साहब हैं, ये अपना फैसला सोच समझ के करेंगे। नाम लो ना भाई। मोहतरमा फरियाल साहिबा हैं, बैठती हैं वो सिंध के 2 वुमेन्स विंग और यूथ का नाम लो भाई, नाराज हो जाएगा। नहीं, अवैस टिप्पी का मैनेजमेंट में कोई काम नहीं होता है। अगर मैनेजमेंट में करने में होता है, मैनेजमेंट में देखें कोई काम देना होता ना तो कायम अली शाह को दोबारा सीएमशिप नहीं मिलती। हमने भुट्टो साहब की लेगेसी को फॉलो करते हुए दोबारा सबसे सीनियर आदमी को यहाँ की दिया है और मेरा ख्याल है कि 5 साल में इतने हालात नहीं सुधर सकते। 11 साल के बिगड़े हुए आमिरों के बिगड़ी हुई हमने हुकूमतें ली हैं, उसको हमने 5 साल में बहुत सुधारा है। लोग तारीफें भी, बुराइयां हुई हैं, गलतियां होती हैं, उसको मान लेना चाहिए कि जहां कमी रह गई है उसको 5 साल में अगर पीपल्स पार्टी अकेली रही तो बहुत अच्छी तरह। आप मानती है ना गलतियां हुई हैं पीपल्स पार्टी की? हर हुकूमत से, हर एक से होती हैं। ब्रेक का टाइम हुआ है, ब्रेक के बाद कंटिन्यू करते हैं। नाज़रीन वक्त हुआ है ब्रेक जो, वठूं था ब्रेक। ज़ैन साहब, नवाज़ शरीफ साहब जो बयान हो त सूबनि जी पहिरीं तरजीह अमन अमान हुअणु घुरिजे। छा कराची जेका सॼी सिंध जी ऐं ख़ासि करे कराची में जेका अमन अमान जी ख़राब सूरत हाल आहे, मर्कज़ का इंटरफेयर करे सघे थी, का मुदाख़लत करे सघे थी, का मुदाख़लत करण जी ज़रूरत आहे? तव्हां सम्झो था हिन वक़्त ताईं, छो त गुज़िरियल 5 सालनि में पीपल्स पार्टी अमन अमान क़ाइमु करण में नाकाम रही। हाणे बि जेका तव्हां ॾिसो था सूरत हाल, लियारी में जेको एतिरनि ॾींहंनि खां लॻे ई नथो त उते का हुकूमत जी रिट बि आहे। ॾिसो त हिन वक़्तु साॼे पाकिस्तान में सुपर ऑटोनॉमी आहे। मियां साहब इहा पहिरीं तक़रीर कई आहे जंहिं अमन अमान जी सॼे पाकिस्तान जी ॻाल्हि कई, हुन में सिंध जी स्पेशल ॻाल्हि कई। हुन इहो चयो त जेकॾहिं सिंध गवर्नमेंट खे असांजी मदद जी ज़रूरत पवंदी, कहिड़े क़िस्म जी मदद हूंदी, असां हुनखे मदद कंदासीं। हाणे आहे असुलु कमु प्रोविंशियल गवर्नमेंट जो, सूबाई गवर्नमेंट जो आहे, हुनजे चीफ मिनिस्टर जो आहे, कैबिनेट जो आहे। जेकॾहिं उन्हनि खां ही मसइला हल नथा थी सघनि, ही चवनि था त असांखे मसइला नथा थी सघनि, असांखे पर मर्कज़ मदद करे, लाज़मन मदद कंदो मर्कज़। बहुत तमामु आला क़िस्म जी हिनखे मदद मिलंदी, फाइनेंस जी मदद मिलंदी, माण्हुनि जी मदद मिलंदी, एजेंसियुनि जी मदद मिलंदी, हर शइ जी मदद मिलंदी। जेके हिते मतिलबु प्रोविंशियल में आहिनि एजेंसियूं, उनखां वधीक जेके पावरफुल एजेंसियूं उहे बि मोकिलियूं वेंदियूं। पर सवाल इहो हूंदो आहे डिमांड सां, यानी प्रोविंस डिमांड कंदो आहे, जे डिमांड न कंदो त मुंहिंजे ख़्याल में पोइ वरी मजबूरी। तव्हां ॾाढो ॾुखियो ऐं पेचीदा सुवाल कयो आहे। ان کي مان گول ڪرڻ جي گول ڪرڻ جي مان سچ ماڻهو آهيان ڪوڙ ڪونه ڳڻيندو آهيان اهو گول ڪرڻ جي ڪوشش ڪيان ٿو ته بهرحال اهو ٻن سالن کان بعد جي ڳالهه آهي ته آيا جيڪڏهن ڪا به گورنمينٽ ناڪام ٿي وڃي ته سنڌ ۾ ماڻهو مارائينداسين ته ڪونه سنڌ کي تباهه برباد ڪرڻ ته ڪونه ڏينداسين هڪ حڪيم سعيد جي ڪيس ۾ پنهنجي نواز شريف پنهنجي گورنمينٽ ختم ڪري ڇڏي سڄي ماڻهن چيو ته جمهوريت جي خلاف آهي مان اٿي چيومانس سينٽرل ورڪنگ ڪميٽي جي ميٽنگ ۾ ته توهان جمهوريت پسند نه آهيو ته جمهوريت حڪومت ختم ڪري ڇڏي مون کي چيائين ته پوء اهڙا عالم اهڙا دانشور اهڙا محقق ماڻهو مرن جن جا قاتل گورنر هائوسن ۾ ويٺا هجن پوء مان اهڙي گورنمينٽ مون کان مان نه هلائي ٿو سگهان. پوليس ۽ رينجرز ڪيترن ڏينهن کان ڪيترائي آپريشن ٿيندا رهيا پر ڪا اهڙي سنڌ حڪومت جي ڪا واضح پاليسي نه اچي سگهي ته لياري مان اگر گينگ وار آهي، ڀتا خوري آهي بقول انهن جي اهڙا بيان ايندا ٿا رهن ميڊيا ۾ ته اها مڪمل اها شيء ختم ٿي سگهي. ٿوري ٿوري وقفي کان پوء لياري ۾ آپريشن ٿيندو ئي رهيو آهي. ڇا وجه آهي جو جيڪڏهن اهڙي ڪا ڳالهه آهي به ته اتي ڪا خاص ڪاميابي نه ملي سگهي آهي. ڪجهه وقت کان پوء وري لياري ۾ هڪڙي باهه ڀڙڪي اٿي ٿي. مان سمجهان ٿو ته هي فوج جو اچڻ ۽ مشڪل ڏينهن ۾ ٿيندو آهي جڏهن تمام مشڪل ڏينهن اچي ويندا آهن گورنمينٽ ڪم نه ڪري سگهندي آهي فيل ٿي ويندي آهي پر پوليس آهي يا رينجرس آهي ان کي فري هينڊ ڏنو وڃي ۽ ان جي سياسي مداخلت بند ڪئي وڃي هڪ وڏو مسئلو ڪونهي ڪو هي ڏسو نه اسان جي فوج جيڪا آهي وزيرستان فاٽا سوات ۾ ڇا حالت هئي هتي جڏهن ڪنٽرول ڪري سگهي ٿي ته هن لاء به وڏو هتي مسئلو پوء ڇا سبب آهي ته هتي ايترن سالن کان جيڪو آهي سو امن امان جي خراب صورتحال آهي ڪنٽرول ڇو نه ٿي سگهي؟ گورنمينٽ جا مفاد آهن. گورنمينٽ مفاد جي ڳالهه پئي هلي ته گورنمينٽ پنهنجي مفاد ختم ڪري ڇڏي ۽ هڪ اصول سان هلي ۽ هڪڙي چوي ته مونکي بلڪل امن قانون قائم ڪرڻو آهي پر اڄ لياري ۾ ڇو لياري ۾ ته امن قائم ٿئي ٿو ته وري ٻئي هنڌ جيئن سڀ ٿا چون اين پي جو به هن سان جيڪي اتحادي هيا اين پي هئي پيپلز پارٽي جا جيڪي ڪارڪن هيا يا ان جا ليڊر هيا اهي به اچن پيا ته لالو کيت ۾ ڇو نه ٿي ٿئي لياقت آباد ۾ ڇو نه ٿي ٿئي آپريشن هتي ڇو ٿي ٿئي آپريشن ٿئي ته سڄي سڄي علائقن ۾ ٿئي لياري ڇو؟ لياري ڇو؟ ها. هاڻي هتي لياري ۾ جيڪا هاڻي جي رپورٽ آئي آهي جيڪا اخبار ۾ اڄ اها پڙهيم ته لياري ۾ گينگ وار آهن هڪڙو ٻه گروپ آهن هڪڙي کي متحده ٿي سپورٽ ڪري هڪ کي هو ڪن ٿا پاڻ اهي به ٿا وڙهن نه اتي پوليس آهي نه رينجرس آهي اهي پاڻ ئي ماڻهن کي مارين ٿا ڪلهه به 11 ماڻهو مري ويا ڪي رستي ۾ ننڍا ٻار زخمي ٿيا ڪي ڪيئن ٿيا ته اها گورنمينٽ جو فيليور آهن گورنمينٽ انٽرسٽ وٺي گورنمينٽ سچي نموني سان ڪم ڪري وڏو مسئلو ڪونهي ڪو گورنمينٽ فيل مست آهي جي سنڌ ۾ چوڻو آهي نه ته بابا گورنمينٽ سان وڙهڻ مطلب پنهنجو دماغ مٿو وڃي جبل سان هڻڻ جي برابر آهي ته پر هي نٿا چاهين خبر ناهي ڇو پيپلز اڇا سنڌ حڪومت جيڪڏهن ڪراچي جي کان هٽي ڪري باقي سڄي سنڌ جي ڳالهه ڪجي حيدرآباد ۾ به توهان ڏسو ان طرح جا واقعا پيش اچن ٿا ڪجهه ڏينهن اڳ ۾ چئن سڳن ڀائرن کي حيدرآباد حسين آباد جي مين گدو چوڪ تي ڊوڙائي ڊوڙائي انهن کي ماريو ويو پر حڪومت جي طرفان ڪو به رد عمل، ڪو به ايڪشن، ڪو به بيان سامهون نه اچي سگهيو، ائين ڇو؟ ۽ جيڪڏهن اگر قبيلائي تڪ سنڌ اندر ڏٺو وڃي، سنڌ جا ٻهراڙي وارا علائقا ڏٺا وڃن ته اهي قبيلائي تڪرارن جي ور چڙهيل آهن، اتي ماڻهن سان ظلم لڳو پيو آهي، ماڻهن کي اغوا ڪيو ٿو وڃي، ماڻهن کي ڀنگ خاطر اغوا ڪيو ٿو وڃي، ماريو ٿو وڃي. ڪراچي کان علاوه توهان سمجهو ٿا ته سڄي سنڌ جي اندر هڪڙي امن امان جي خراب صورتحال آهي، ان اها ڇو نه بهتر ٿي سگهي آهي؟ هتي ته ڪافي ڌريون اگر اهو چئجي ته ڀئي ملوث رهيون آهن. فيصلا سازي جو مسئلو آهي، ڪافي سارا مسئلا جيڪي انهن جا ريزنز سامهون ايندا رهيا. سنڌ جي ٻين شهرن ۾ ٻهراڙي وارن علائقن ۾ ڪهڙو مسئلو آهي؟ اتي ڇو نه امن امان قائم ٿي ٿو سگهي؟ اتي ڇو ڌاڙيلن جو راڄ رڳو پيو آهي؟ اتي ڇا هو نه ته جڏهن پرويز مشرف جو دور آيو ته ان انگريز اسٽائل حڪومت هلائي برطانيه وانگر ته انهن سردارن کي ڏنئي هي علائقو تنهنجو آهي، هي بلديا ڇا هيو؟ بلديا صرف نالو هو بلديا جو باقي اهو ورهايل علائقا هيا ته جيئن سکر ۾ سردار مهرن کي ڏنئي ته اها سردار صاحب توهان ڪجهه هت منهنجي خلاف ڪا بغاوت نه ٿيڻ کپي، ماڻهن کي ڪيئن ڪيئن به هڻو پادر هڻو ڇا به ڪيو. اهڙي نموني سان هر ضلعي ۾ ڪي نه ڪي سردار يا وڏيرا رکي. هاڻي هي جيڪي تڪرار پنهنجي قومي تڪرار ٿا ٿين، هي جڏهن چاهين ٿا سردارن کي جو فيصلو ٿا ڪري ڇڏن، کير کنڊ ٿا ٿي وڃن ماڻهو. ڏنڊ به رکن ٿا، ڏنڊن مان چار آنا حصو وري سردار جو ٿا ڪٽجن پيو. ته هي سڄو اسان جي گورنمينٽ جي غلطيون آهن. حالانڪه هاء ڪورٽ، سپريم ڪورٽ جو سپريم ڪورٽ فيصلو به ڏنو. ته هن کي ڪهڙو حق ٿو پهچي ته هي فيصلا ڪن. هي فيصلو ته عدليه جو ڪم آهي پر هو ڪن ٿا پر هو چوڻ وارو ڪوئي ڪونهي ڪو. ڀئي سڄو گورنمينٽ جو فيليور آهي. ڀلي پنجاب ۾ ڇو نٿو ٿئي جو ٿئي ٿو ته ان کي وٺي پادر هڻي جيل ۾ ٿا وجهي ڇڏين. هتي ڇو نٿو ٿئي. هي جيڪي به جهيڙا ٿين ٿا نه قومي جهيڙا مان سمجهان ٿو ان جي علائقي جو جيڪو وڏيرو آهي علائقي جو سردار آهي اهو انوالو آهي. هو چوي ٿو ته پاڻهي ماڻهو ڊوائيڊ اينڊ رول پاڻهي ماڻهو وڙهندا ته سردار ڏيندا سردار کي سلام ڪندا جي نه وڙهندا ته ڪجهه ڪونه ٿيندو. اسڪول آهن، اسڪول هي ته وڏي هڪڙو روشني آهي نه تعليم آهي، جي اسڪول آهن اسڪول بند پيا آهن انهن علائقن ۾ جد جهيڙا ٿا ٿين اسڪول بند آهن، ٿاڻن لڳا پيا آهن، چوڪيون لڳيون پيون آهن، اهي به انهن کان پئسا ورتيون ٺٺ سان ويٺا آهن يعني سنڌ جو ڪو ڌڻي سائين ڪونهي. هن گهمري سوچيوسي پئي ته سنڌ ڪجهه تبديلي ايندي پر مون کي اهڙو ڪو خدا جو نظام آهي. اسان اهڙا ڪي گناهه ڪيا آهن جو حاڪم سٺو اچي ڪونه ٿو. اچھا لوڊ شيڊنگ بھی ایک بہت بڑا مسئلہ ہے سندھ حکومت کی کیا واضح پالیسی ہے آپ بتا سکتی ہیں کہ لوڈ شیڈنگ کا خاتمہ کیسے کیا جائے گا؟ سب سے پہلے تو تھر کول پہ کام پچھلے 5 سال سے مسلسل کوشش ہو رہی ہے اس پہ، اور ایک تو گڈ گورننس کی بے انتہا شدید ضرورت ہے، اور سی ایم صاحب نے بھی کہا ہے، ابھی حکومت ظاہر ہے ورکنگ پوزیشن میں نہیں آئی ہے، کام کریں گے، گڈ گورننس آئے گا، امن و امان بھی، تو حکومت ناکام نہیں ہوگی۔ قبل از وقت بات ہو رہی ہے، ابھی نہ آپ نہ میں ابھی کوئی فیصلہ نہیں کر سکتے۔ حکومتیں آتی ہیں، اپنی رٹ قائم کرتی ہیں، ابھی انہوں نے رٹ کھوئی نہیں ہے، ابھی تو کام ہی نہیں شروع ہوا ہے۔ اور لوڈ شیڈنگ ختم ہو سکتی تھی، روکی گئی تھی، پنجاب سے اس کا شروعات ہوئی تھی، اور ابھی آپ کو واضح طور پہ نہ وفاق نے بھی کام شروع کیا ہے، صرف بجٹ کی بات ہو رہی ہے۔ سندھ کی بھی پرائرٹی ہے پہلی کہ یہاں کی لوڈ شیڈنگ پہ، اور تھر میں بھی کام ہوا ہے، سولر انرجی پہ، ہائیڈرو پاور پہ ہو رہا ہے کام، تھر کول پہ کام ہو رہا ہے۔ اتنے بڑے ذخیرے موجود ہیں جو کہ پرویز مشرف کے دور میں جیپنیز کو دیا گیا تھا، پھر وہ کمپنیز واپس چلی گئیں۔ کوئی ڈھکی چھپی بات نہیں ہے، سی ایم صاحب نے اپنی اسپیچ پہ واضح طور پہ بتایا، کہیں پر تھر بدین میں بھی کول نکلا کہ کہیں اس میں واٹر زیادہ تھا، جو ڈیفیکلٹیز ہیں اس کو دور کر کے دوبارہ اللہ تعالیٰ نے بہت بڑا چانس دیا ہے۔ تو ظاہر ہے آپ کو سندھ کا امن و امان ہے، اس کی گڈ گورننس کی ضرورت ہے، اور سی ایم صاحب کو اسی لیے رکھا گیا ہے، قائم علی شاہ کو دوبارہ، کہ سچ ایکسپیرینس پرسن، انہیں سب پتہ ہے یہاں کی، اور یہاں کا انرجی کرائسس ہے، اس کے پروجیکٹس ہیں، کام ہوا ہوا ہے، اور اللہ کا شکر ہے کہ سندھ حکومت دوبارہ، ورنہ کنٹینیویشن آف گورنمنٹ نہیں رہتا ہے، تو لوگ پالیسیز کو، جب دوسرے لوگ آتے ہیں تو پالیسیز کو ختم کر دیتے ہیں۔ تو یہ بہت بڑی بات ہوئی ہے کہ ان پالیسیز کو جو ہم نے بنائی تھی، وہی پالیسیز اب ہیں۔ کچھ چہرے بدلے ہیں، کچھ منسٹریاں بدلیں گی، لیکن جو مین ہیڈ ہے وہ موجود ہیں۔ تو انرجی کرائسس ٹاپ پرائرٹی پہ رکھا ہوا ہے، رکھنا چاہیے، کیونکہ ملک کا پہیہ، معیشت، لوگوں کا روزگار، لوگوں کی اکنامی سب بیس ہی اسی پہ کرتی ہے، لیکن پہلے سے بہت بہتر حالت۔ اچھا زین صاحب، آخری 2 منٹ بچا آهن، آخري سوال مان توهان کان ڪرڻ چاهيندم، ملڪ ۾ لوڊ شيڊنگ جو آزار آهي، پيپلز پارٽي جي حڪومت ۾ به رهيو، پيپلز پارٽي جي حڪومت ۾ جڏهن پنجاب ۾ احتجاج ڪندي هئي عوام ته چيو ويندو ته اهو عوامي احتجاج آهي لوڊ شيڊنگ جي ڪري، اڄ جڏهن فيصل آباد ۾ لوڊ شيڊنگ جي ڪري عوام احتجاج ڪيو آهي ته مرڪز ۾ نواز ليگ جي حڪومت آهي ته اتي ماڻهن تي جيڪو آهي سو لٺبازي ڇو ڪئي وئي، ماڻهن کي گهيليو ويو، ماڻهن تي تشدد ڪيو ويو، گهرن ۾ گهڙي عورتن کي مار ڪٽ ڪئي وئي، اڄ به ته عوامي احتجاج هيو، لوڊ شيڊنگ جي ڪري ئي هيو. ان جي سخت الفاظ ۾ مذمت ڪرڻ ٿو ڪيان ٿو مان، اهو غلط ٿيو آهي، جيڪڏهن ائين ٿيو آهي ۽ ائين ماڻهن کي ماريو ويو آهي يا ماڻهن جي گهرن ۾ پوليس وئي آهي ته سخت الفاظن ۾ مان اوهان جي هن ٽيليويزن سينٽر جي معرفت سان سخت الفاظ ۾ مذمت ڪيان ٿو، ائين نه ڪرڻ کپي. سوال آهي ته هن وقت جيڪو دور رهيو آهي، پرويز مشرف جو دور رهيو آهي، ته مان ٿوري ان ۾ وضاحت ڪيم ته هو ته پئسا ڏيندا هيا ماڻهن کي کائڻ پيئڻ جي لاء جيئن انهن جي بغاوت نه ٿئي. هنن جو دور به اهڙو سلسلو رهيو 5 سالن جو. هاڻي جيئن اڄ مان اخبار ۾ پڙهيان پئي ته آء وڃي 5-10 منٽ مان ڏٺم سنڌ جي اخبار ۾ ته ٿل ڪول کي رجيڪٽ ڪري ڇڏيو اٿئون. چي ته هي ڪو هي ان جي ايبل ئي ناهي. هاڻي انهي تي جيڪڏهن پهرين جي سروي ٿيندي آهي نه، سروي 8 ارب روپيا ڪاڏي ويا؟ 8 ارب کان 10 اربن روپين تي هن تي خرچ ڪيو ويو آهي. انهن سياستدان، انهن سائنسدانن جن تي هن تي خرچ ڪيو آهي، انهن کي ڇو نٿا جيل ۾ وجهن؟ ته وا توهان جڏهن توهان هن ڪوئلي کي ٽيسٽ ڪرايو آهي ته آيا هي هن ۾ ايتري ايبلٽي آهي ته هو بجلي پيدا ڪري سگهي ٿو؟ جي ناهي ته پوء توهان 10 ارب 8 کان 10 اربن تي ڪاڏي ويا؟ ڪنهن کي به بيلنس ڪونهي ڪو هن ملڪ جي اندر. پوء هاڻي هي ته سونهاري خواب آهن ته بابا مهيني ۾ اندر يا ٻن ڏينهن جي اندر ائين لوڊ شيڊنگ ختم ٿي. نه نه، لوڊ شيڊنگ ائين ته ڪانه ٿي ختم ٿئي ڀائي. ان جي لاء ڪو ٿرمل پاور هائوس، اسان وٽ ٿرمل پاور هائوس بند پيا آهن، انهن کي هلائڻو پوندو، ان جون مشينون ختم لڳيون پيون آهن، انهن کي مشينن کي ٺاهڻو پوندو. ان کي ۽ اها انرجي جنهن ملڪ ۾ نه هجي ته اهو ملڪ ڪيئن هلي سگهي ٿو، ان جي انڊسٽري ڪيئن ٿي هلي سگهي، ان جي غربت ڪيئن ٿي ختم ٿي سگهي. اهو سڄا سسٽم آهن. پر پهرين مان سمجهان ٿو ته پهرين انرجي جي مسئلي کي حل ڪرڻ کپندو. وڏي مهرباني اوهان ٻنهي مهمانن جي اوهان پروگرام ۾ آيا. ناظرين اڄوڪي پروگرام جو وقت هتي ختم ٿو ٿئي سڀاڻي تائين ڏيندا اجازت الله واهي.